أحبك يا فلاحتي، أحبك من نمت بفياي نخلات الشتلهن خالنش بيتي، أحبك من بنى البناي من معدن ذهب طينك كسر بيتي، أحبك يا فلاحتي أحبك، أحبك يا الغفيت بحضنك الدافي وغطاي الحاف عتبارك، أحب معارك اللي يحكي بخبر حمده ويملهل بالوحل بارك، أحب فتنة وصريك عابق وفتنة اللي يزوغ الجان ويعارج، أحب هالهولة معيد تهزيد الفرح بالعيد وتبارك، أحب كوتك وأحب بيوتك اللي فيهن أحلام أيام تذكارك، أحب سورك وأحب خورك وأحب بخورك المنتشر بكتارك، أحب شطك وأحب شفايفة الخضرة وضحكها الرقص أشجارك، أحب ريفك وأحب لبطة مشاحيفك الفرهة القنص بهوارك، أحب نورك وأحب نارك وأحب بشتم روايح عطر نوارك، أحب وشة مطر غيمك وأحب بريمك اللي يضحك القنطارك، عروس عروس ممشحة عروس ممشحة بنخلك وهذا أجمل وشاح الحلم زنارك، أحب يومك وأحب أمسك وأحب شمسك اللي يشرب نورها بدارك، أحب قذلة شعر ليلك وأحب وجنة ضحاك الضوة نهارك، أحب قهوة شخم ضيفك الرن فنجانها وشربوه سمارك، أحب سمارك السهرة أحب سمارك السهرة وبنادي البيه علقة وزينة أشعارك، أحب سنبل فخر زرعك وأحب ضرعك الدردرس خلف خطارك، أحبك يا فلاحيتي أحبك يا فلاحيتي. قصيدة العلم والجهل بمناسبة مولد الرسول الأكرم عليه الصلاة والسلام، حاكيها المرحوم أمير شعرائنا حاج ملا فاضل السكراني من 3 أدوار. قصيدة العلم والجهل. فكر كل إنسان يتعب لو بلا حظ بمشاكل جهل جارة، جهل شبه الليل الأظلم والعلم نبراس وبراس المنارة، الما علق للفهم شمعة ولا ضوت بالعلم دارة، يقضي عمره بغير ثمرة وعاقبة أمره خسارة. الدور الأول الجهل. الجهل ما تسمع أخبار ايش صنع بالحارة الجميلة، ايش فعل وش شعل وششعل من نار بزهار الخميلة، ايش هدر من دم وش هدم وش زم ضرر طوفان سيلة. الجهل دمر عز بلاد بصاجعة ويمر نخيلة، الجهل للشر سلها نادب حغد مسنونة وسقيلة، الجهل سم رقطة الوادي القرصة سواد بدليلة، الجهل أضرى من الضوارب تفرس بوثبات قيلة، الجهل دوم عزوم مهرة وشالش الدنيا بصهيلة، الجهل بالشر غزو ويغزو وتوصل الكل سلف خيلة، الجهل أتعس يوم يومه أنحس من النحس ليلة، الجهل أخبث مرض مسري وسرى ويسري الكل قبيلة، الجهل كل رياح طبعا تهب مكروهة وثقيلة، الجهل سوق رباح خدعة وفخمة غشة وشبك حيلة، الجهل تخمد كون نارة ينهدم بالعلم حيلة، جهل ينسد كون باب وينقطع دابر سبيله، الجهل لا غيرة بضميره ولا حيا وعفة وفضيلة، الجهل بس يعرف غباحة وكذب وكاحة ورذيلة، الجهل راس الحق ينكسه وراس كل باطل يشيله، الجهل بس لحمة غرفيجي يشوره ويزوره ويجيله، الجهل ساسه من النحاسة وراسه ما شاف عقل داره، وشنهم مصلحته بحياته الخلصت بعركة وشهارة، يقضي عمره بغير ثمرة وعاقبة أمره خسارة. الدور الثاني العلم. العلم شمع، العلم لا، العلم بدر التم كمال، العلم محبوب وحبيب السهرة عيون الوصالة، العلم مطلوب ونصيب الما مثل يشبه مثاله، العلم أجمل من حبيب اللي يفخر بروعة جماله، العلم بات ببيت فكري وبتت بشعوره وخياله، العلم فشكل طود هم وزاح كل غم وأزاله، العلم رصع در يراعب متن قرطاس الرسالة، العلم نور إدراك واعل ما عثر جدمه بظلاله، العلم يحوي الحلم طبعه ويحتوي على الصبر باله، العلم بيذكر الصاح الشرب من كوثر زلاله، العلم لولا العلم ما شع نور بالدنيا وتلاله، العلم بعرفان ربنا أحمد المختار وعلى العلم عنا يقول طه يقول طلبوا من رجاله، العلم فقه الدين نعمة ومعرفة وحكمة وعدالة، انعرف بالمعروف طبعه وبالتغى امتازت خصاله، وليش ظل مبتعد عنا ما عرف غير الجهالة، وليش ما يشبك محبته بقلبه ويمينه ويساره، شنتظر شنو انتظاره، شو يعتذر شنو اعتذاره، يقضي عمره بغير ثمره وعاقبة أمره خسارة. الدور الثالث وهو بمناسبة مولد النبوي الشريف، وهنا الزبدة مالت القصيدة واللبة القصيدة. العلم كل معناه كله انجمع وانخطت اسطورة بنور غرة سيد الكون البزق للخلق نوره، بمهجة الهادي العلم مخزون وبهجة سروره، الليلة غاض البطل والحق فاض بشطوطه وبحوره، الليلة بالفردوس زينة وغدت تتراقص وصوره، ازدهب ولدانه جنانه وحسنه وإحسانه وحبوره، وتلت آيات التهاني بكل معاني الفرح هوره، وقام حس داود يشتب لطف ترتيله بزبوره، وصفقت أشجاره الجميلة وشبقت طيوره وزهوره، وحوض روض الخلد صار يسيل سلساله وخموره، وكوثره ومنهل رحيقه وعنبره ومسكه وبخوره، وروح ريحانه وجمانه ونسمته وبسمة عطوره، الليلة عرش الكفر يهوى بهاوية وينهدم سورة، الليلة تشرق شمس رحمة ويهلك الطاغي بفجوره، الليلة شعفر قد مسرت على وتجلى بظهوره، الليلة طل مولود بهجب أكمل أجمل وجل صورة، الليلة أبو طالب يضيف فخر بمضيفه ويزوره، وينولد مولود زاكي الآمنة الحرة الطهورة، الما عرف طاح وعترته ولا قرا المعناه صورة، انعرف عد مرته وأسرته مخبل وفاجد شعوره، ولو ان ما يدرش أقله ولا عرف هاي الإشارة، ويظل متدنس بجهله وراغ عن معنى الطهارة، يقضي عمره بغير ثمرة وعاقبة أمره خسارة. هذا ملا فاضل السكراني، وهذا الأدب والثقافة الخلاء. ومع الأسف الشهادة لله حكومتنا الرشيدة مخلية لنا كذا قناة، قناة أهواز عربي وقناة مركز خوزستان، ويصيحون بس اليد اللي تشتغل على القناة ما فاشلة، ما هي يد عاملة، مخلينا مسلسل طيلة الشتاء كله بنشر التريلي ومشى التريلي وفش التريلي واثنين تلامضن، يعني ابتعد ليش نسوان تلامض؟ فالتجانا الى الفيسبوك لنفضحهم. سماعة السيد الجزائري الله يطول عمره فتح لنا قناة اهواز، قال بوي هاي الكم عرب كافة كل شيء عندكم استفادوا. انا حافظ ديوان السكراني كامل من صفحة 1 للاخير، وتحداهم اطلع بث مباشر اعطيهم الديوان بديهم، اي قصيدة اي ابوذية اي موال اي هوسة انا احكيها لهم. حكومتنا الرشيدة مخليها امكانات ان انا كذا مهرجان سويت ما واجهت مشكلة، بس ادش اطلاعات يطلع مجوز يتفضل يدعموني. مرة قناة طهرانيه سماي دوي مركزي طهران هي تبثتني بالمحمره، بس اليد العربية فاشلة. وشعبنا مشايخنا ما شاء الله ملتهين باللطلطه مالت هذا منين وذاك منين، شعباوي كناني خزرجي، دمرونا. مع تحية، التجانا الفيسبوك وزامط الشعب العراقي الابي ينشر لنا هذه الرسائل اللي نوصل رسالتنا. وكما تنظرون، وعدونا هاي 5 4 سنين توفى المرحوم، قبره تمثال يسوونه ماكو. هسه تشاهدون المقاطع مالت كمال الفرس، حافظ، سعدي الشيرازي، تباهون بهم، احنا هم انتباهها. انا قاعد احيي تراث ابو الطيب، المتنبي، عنتر بن شداد، العبسي، هذولي العظماء مثل طه سعيدي، رزاق عبد الواحد العراقي، المرحوم الشيخ سعد محمد الحسن البهل، كل قصائدهم حافظهن وبعزم احكينا باثنين شبابنا. والسطح المحافظه، اللهم لا تجعل تكبر لو تفاخر مني، يعرفوني معروف سطح المحافظه، بس مسؤولينا دعم ماكو، موتى. النواب بالمجلس الجمهورية الاسلامية كذا مرة طلبتهم ولا شيء. الاذاعة تشوف السيد المرشد الاعلى حفظ الله تشوفه، وهذا رئيس الاذاعة ما يقدر يشوفه. مع تحيات اخيكم الشاعر عبد العال الخزرجي. التجانا الى الفيسبوك ونزامط بشعبنا العراقي الابي نحيي تراثنا بستهم. سيف الحق خل اللي يصير يصير، سيف الحق ينول وما حد يصده. ما رايدين شيء ثاني غير احياء تراثنا. ونبارك لكم على انتصاراتكم العظيمة اللي رفعت رؤوسنا. مع تحياتي.